امروز چهارشنبه 12 ایول در تاجیکستان و جهان چی میگذرد؟ من شعلوی گلخوجه از استودیوی مرکزی رادیو آزادی در 15 دقیقه دیگر برایتان خواهم گفت. سرخط بعضی از موضوعهای مهم. کمیسیون خاص تصمیم گرفته است پیشنهادهایش درباره لباس ملی را مطرح کند. این یگان مشکلی ندارد، چرا که در ما از قدیم عادت نشده است که مردم سیاه بپوشند. دوستانی خطلون میگوید جسد زنی که یک ماه پیش در نورک خود را به آب پرتافته بود یافت شده است. و در دوام آن قصه دختری که آرزو دارد روز سقیچ فروشی در کوچه ها را با نواختن گیتار در تالارهای معروف عوض خواهد کرد. وقتی که گیتار یاد گرفتم میخوایم با طفلا گیتاری باید بتم استاد گیتار شد. پاره‌های پیریخ گوری کمپیر واقع در ناحیه توجیک‌آباد آبانباری را به وجود آورد که اکنون به بیش از 500 خانواده تهدید می‌کند. پیریخ گوری کمپیر در قطارکوی پیوتر یک جایگیر است و در حال حرکت قرار دارد. پاره‌های آن صبح 11 ایول به شاخه رودخانه سرخاب افتاد. وکیل دهه کپلی به رادیو آزادی گفت مقامات در نوبت اول 250 نفر را که در نزدیکی دو ساحل رودخانه سرخاب زندگی می‌کنند کوچ دادند. عملیات موصل به معنای شکست گروهی به نام دولت اسلامی است. در این باره صحبت ویژه کارشناس رادیوی آزادی را روز 13 ایول تماشا کنید. بعد از ملاقات دیروزه پرزیدنت تاجیکستان با فعالان کشور که در آن از جمله به مسئله لباسپوشی ملی تاجیکی توجه شد، در نشست خبری امروزه کمیته دین گفتند که کمیسیون مخصوص برای آموزش طرز لباسپوشی و ارائه پیشنهادها در این زمینه را تأسیس دادند. منصبداران میگویند تاکنون دستورهای وابسته به لباس تنها صحوی بود، ولی در ماه‌های نزدیک این مسئله به قانون تنظیم وارد کرده می شود. میرزا نبی خالقزاد موضوع را ادامه می‌دهد. کمیته دین تاجیکستان امروز در نشست خبری خود در رابطه با مسئله تنظیم لباس‌های ملی و خصوصا در مورد لباس‌های بیگانه اظهار نظر نمود و تاکید کرد که امروز یک کمیسیون مخصوص مسئله تنظیم لباس ملی را بررسی دارد و در روزهای نزدیک نحوه استفاده و ببر کردن لباس ملی و دوری جستن از لباس‌های بیگانه را تنظیم می‌کند و به حکومت تاجیکستان ارائه خواهد کرد. تیپ قانون‌گذاری جوری ما معمول شدگی نیست. نوع بسته‌های دینی اسلام هست یا یکی دینی مثلا چه است غیر اسلامی است، پیروانی غیر اسلامی، پیروانی دیگر دین‌ها در جمهوری تاجیکستان می‌توانند آزادانه از سر لباس خودشان استفاده کنند. اما اون چیزی که ترتیبات جمعیتی است، اون چیزی که مثلا طلبات نظامی هر یک تشکیلات مؤسسه خاص هست، این را خود همون مؤسسه یا خود همون تشکیلات از جمله رئیس شورای علمای تاجیکستان تاکید نمود که مذهب حنفی مخالف لباس سیاه است. با لباس‌های ملی معیارهای شرعی را رعایت کرده می‌روند. این یگان مشکلی ندارد، چرا که در ما از قدیم عادت نشده است که مردم سیاه بپوشند. رئیس کمیته دین تاجیکستان سلیمان دولتوف در صحبت با رادیو آزادی گفت که هنوز قانونگذاری تاجیکستان این مسئله را محدود نکرده است و در هیچ کدام از قانون‌های تاجیکستان در مسئله اصلاً ببر کردن لباس هیچ نکته ذکر نشده است. از این رو آنها من بعد این مسئله را بررسی خواهند کرد و در یک برنامه مخصوص آن را به حکومت تاجیکستان پیشنهاد خواهند کرد که من بعد چگونه از لباس ملی و لباس بیگانه کار گرفت. برنامه را ادامه میدیم. جسد الف مو خدای نظر و زن 28 ساله ساکن دهه لنگر شهر نورک که حدود یک ماه قبل خود را به دریای وخش انداخته بود روز 11 ایول از منطقه نیروگاه بویغازی پیدا شد. دادستان ولایت خطلان روز 12 ایول با تصدیق این خبر گفت که این جوان زن بر اثر مناقشه خانوادگی خود را به دریا انداخته است. دادستان ولایت خطلان نصرالله محمودزاده افزود که شوهر این جوان از روز حادثه به این طرف در بازداشتگاه به سر میبرد و علیه او پرونده جنایتی باز شده است. سال گذشته در تاجیکستان 327 حادثه خودکشی و یا تلاش خودکشی ثبت شده است که 168 نفر آنها زن بودند.
дар ин рӯзҳо аҳли олам беш аз 8000 мусулмонони боснiyagиро ки моҳи июни соли 1995 дар шаҳри Сребреницаи Босния аз тарафи ислоҳбадастони сербӣ кушта шудаанд ба ёд меоранд. шумораи хеле каме аз ин мусулмонон ки дар он рӯзҳо дар асорати сербҳо қарор доштанд аз он куштори дастаҷамъӣ зинда мондаанд. гӯш диҳем ба хотираҳои яке аз онҳо. наҷот авҷич тавонист баъд аз қатли оми Сребреница дар соли 1995 ки дар Босния рух дод ҷон ба саломат барад. вақте ман аз мактаб баромадам, аз ду тарафи даромадгоҳ аз тарафи чапу рост ҷасадҳоро дидам. ман ҳис кардам ки поям дар хун олуда шуд. дар он лаҳза фаҳмидам ки маргам наздик аст. то ин вақт ман барои зинда мондан умед доштам. мо ҳама умедвор будем ки нафаре пайдо мешавад ва моро наҷот медиҳад. то ин замон мо бовар надоштем ки сарбозони сербӣ мехоҳанд моро бикушанд. ҳама чиз дар як лаҳза сурат гирифт. яке аз сарбозон ба мо фармон дод ки дар замин бихобем. дар ин ҳангом онҳо ба парондан шурӯъ карданд. ман расидани тирҳоро ба одамоне ки дар атрофи ман буданд мешунидам. ман ҳам ба тир хӯрдан омода будам. ман дидам ки аз тарафи рости ман одамон ба замин меғалтиданд. онҳо мурда буданд. баъдан гурӯҳи дигари одамонро оварданд. вақте тир ба пои ман расид, хеле дарднок буд. ман аллакай мехостам ки бимирам. дар гирди ман одамони зиёде мехобиданд. бештари онҳо ҳанӯз зинда буданд ва фарёд мезаданд. ба ногоҳ дар рӯ ба рӯям мӯзаҳои сарбозонро дидам ва фикр кардам ки маро мекушанд. чашмонамро пӯшидам, вале сарбоз ба нафаре тир холӣ кард ки дар паҳлӯи ман буд ва дод мезад. бармегардем ба Тоҷикистон. таи рӯзҳои ахир болоравӣ арзиши бархе аз маводи озуқа дар бозорҳои шаҳри Хуҷанд сокинонро нороҳат кардааст. онҳо мегӯянд соли гузашта дар ин мавсим нархи маҳсулоти кишоварзӣ арзонтар буд. зоҳиран мақомоти маҳаллӣ низ дар амри ҷилавгирӣ аз болоравии нархҳо оҷизӣ мекашанд ва мегӯянд ҷаҳиши нарх ба камҳосилӣ ва қочоқи маҳсулоти кишоварзӣ ба кишварҳои ҳамсоя рабт дорад. мумин аҳмадӣ гузориш медиҳад. нархи гӯшт ва сабзавот ки аввали моҳи июл дар Хуҷанд каме поин рафта буд, аз нав баланд гардид. мо масалан чӣ қадар дар як моҳ маош мегиред? Зарифҷон Ёқубов барои харид ба бозори Панҷшанбе омада бо халтаи нимахолӣ бармегардад. ӯ мегӯяд оилааш аз 5 нафар иборат аст ва 600 сомони моҳона мегирад. ҳоло ҳайрон аст кадом чизи заруриро бихарад. ҳоло дар бозори асосии умдафурӯшии Хуҷанд панҷшанбе 1 кило гӯшти гӯспанд 48, гӯшти гов 35 сомонӣ ва картошка аз 4 то 5 сомониву сабзӣ аз 3 то 4 сомонӣ аст. зимнан дастрастарин маҳсулоти кишоварзӣ дар бозорҳои суғд бодиринг аст ки нархи 1 килои он аз 1,5 то 2 сомонӣ аст. соли гузашта дар ҳамин вақт картошкаву сабзӣ 2 баробар арзон буд. гектар хоҷигӣ деҳқонӣ агар отумеяд. ин сол ҳосилноки ман аз вай соли гузашта вай сол 450 сентинер буд, ин сол 230 сентинер буд тӯри омадод гектара. барои ҳамин қимати аз ҳамин таъсироти ҳамин. дар гӯштфурӯшиҳо гӯштҳои гову гӯспанд фаровон, вале харидорон камтар ба назар мерасанд. харидорони камшумор ҳам кам гӯшт мехаранд. масъулони идораи кишоварзии суғд баланд шудани нархи гӯшт ва картошкаву сабзиро ба номусоид омадани боду ҳавои баҳору тобистони имсола марбут медонанд. ҳамчунин ба қавли масъулони бахши кишоварзӣ гӯшт ва сабзавот аз вилояти суғд ба кишварҳои ҳамсояи Ӯзбекистон, Қирғизистон ва Русия умдатан борои қочоқ зиёд содир мешавад. дар вилоят зиёда аз 40 гузаргоҳҳои ғайриқонунӣ мавҷуд ҳастанд. хеле ки худатон хуб медонед, ҷумҳурии Қирғизистон бо мо ҳамсарҳад мебошад ва дар ноҳияи Бобоҷон Ғафуров ҷамоати хистеварз хуб медонем ки тамоман сарҳадҳои мо кушода ҳаст. мақомот мегӯянд ҷиҳати таъмини бозорҳои дохилӣ бо гӯшт ва меваю сабзавоти худӣ чораву тадбирҳои роҳандозӣ мекунанд.
برگزاری نمایش و فروش محصولات کشاورزی یکی از آنهاست. بر طبق معلومات اداره کشاورزی امسال زمین کشت کارتوشکا نظر به پارسال حدود 800 هکتار زیادتر است. تا ماه اوگوست با رسیدن حاصل آن در نواحی کوهستان مسچا، پنجکند و دیوشتیچ به بازار داخلی برآورده نرخ کارتوشکا پایین می شود. در حالی که اکثر ساکنان عادی ولایت سوغد از امکان فراوان خریداری بودرینگ ارزان صحبت میکنند، در ریاست اندوز ولایت مسئله دیگر دقیق‌ترش موضوع ماشین‌های گرانبها به بحث کشیده شد. در نشست خبری روز 11 ایول نمایندگان این نهاد مجبور بودند به سوال خبرنگاران پاسخ بگویند که از کدام حساب با ماشین قیمت‌بها می‌گردند. امکان دارد با همین معاش خدمتی خریدن هم ماشین‌هایی که در کنار ریاست می‌استد. این سوال خبرنگار 11 ایول در نشست خبری به مسئولین ریاست اندوز ولایت سوغد داده شد که یک بحث گرم را بین مقامات و خبرنگاران به وجود آورد. در صحن بینای مقامات دولتی مبادا اگر ماشین خارجی است معنی اون نداره که کارمند خدمت دولتی. اگر شما فکر کنید مگر در نزد وزارت مالیه ماشین گران ارزش باشن این همه ماشین کارمند وزارت مالیه یا دیگر است. کجا وقتی که ببینید علامتی من است بغیر از ماشین کارگرای همین ریاست گذاشتن دیگر ماشینا من است. پس علامت برای همه یک خیلی نه کارمندای مقامات انداز خود نداره داشتن ماشین. شما علامت در پاسخ بختیار سلطان سردار ریاست اندوز ولایت سوغد از صاحب اتومبیل گران ارزش بودن کارمندانش اظهار بی‌خبری کرد و گفت اگر شما یک معلومات دوری مسئله باشد اگر مرحمت کنید لیکن دوری ماشینایی که من همین در ریاست اندوز یک ماشینایی به فکرم اول قیمت بها دیگه نمیبینم همینجا اگر شما دیگه باشه من نمیبینم این مسئله. با اطلاع بختیار سلطان ناظران قطاری اداره اندوز به حساب میانه 800 سامانی و سردار ریاست 1780 سامانی معاش میگیرند. یک کارمند این نهاد دولتی باید حدود 10 سال ماهانه‌اش را جمع کند تا یک ماشین را با نرخ $10,000 بخرد. اینجا نظرات اندوزپلان میونه هم هست اینجا برای نظرات اندوزپلان خیلی اون صاحب کار میبیاد او صاحب کار میبیاد ثبوت میسپرد و اگه وای که نمیگه اگه ماشین اگر دیدگی باشه ممکن ماشین صاحب کار باشه ماشین شما نمیاد ممکن شاید. در ادامه این صحبت سردار ریاست اندوز ولایت سوغد تلاش کرد موضوع را بیشتر شرح دهد و از کار همکارانش حمایت کرد. یک دختر در افغانستان که روی شانه‌های کوچکش چرخ وزنین زندگی را به گردش می‌دارد، امیدی را به آینده بهتر پیدا کرده است. او با مشق نواختن گیتار که هفته چند ساعتش را صرف آن می‌کند، آرزو دارد روز صحنه موسیقی را تسخیر نماید. اما تا رسیدن به این آرزوی بلند پروازانه، حالا بیشتری وقتی او در خیابان‌ها و با میده فروشی می‌گذرد. هر صبحی یاسومن با فروش سقیچ آغاز می شود. این دختر 11 ساله نانآور خانواده 11 نفری است. یاسومن هفته همگی 2 روز دارد که از کار و تشویش زندگی فارغ شود. آن هم در اینجا مرکز هنری گیتار نوازی. من به گیتار بسیار ذوق زیاد دارم و گیتار بسیار خوش دارم. وقتی که گیتار یاد گرفتم میخوایم با طفلا گیتاری یاد بودم و استاد گیتار شد. لانی کورتزولا یک نوازنده مشهور امریکایی مرکز آموزش گیتار را در کابل باز کرده است. شاگردان دیگر این هنرمند امریکایی هم دختران میده فروش کوچه‌های شهر کابل هستند. لانی کورتزولا امیدوار است که آنها با نواختن گیتار حداقل برای مدت دشواری‌های زندگی را فراموش می‌کنند. شاید هم روز این هنر برایشان یک منبع خوبی درآمد می‌شود. زمانی که کودکان بیشتر می‌آموزند، دیگر کودکان را آموزش می‌دهند. در آن زمان با آنها به حیث معلم معاش می‌دهیم. بعد از تقریباً 6 ماه می‌توانند پول کافی پیدا کنند تا خانواده‌های خود را کمک کنند، کرایه خانه بپردازند و غذا بخرند. برای یاسومن مرکز گیتار نوازی یک مکان فراغت و دلخوشی هم است. او میگوید در همین جاگاه ها درباره بنیاد آینده بهتری فکر میکند.
аммо то расидан ба он рӯзҳо Ёсуман бояд корро идома дода муштариҳоро барои хариди молаш ташвиқ кунад. барномаи мо анҷом ёфт. сипосгузорем ки бо мо будед ва худо нигаҳдори ҳар як шумо.